أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله بسم الله الرحمن الرحمن الرحيم حمزہ زبر آ، حمزہ جبر با آ، زبر با، با جبر با، تا زبر تا، تا جبر تا، ثا زبر ثا، فا جبر فا، جیم زبر جا، جیم جبر جا، حا زبر حا، ہا جبر ہا، خا زبر خا، خا جبر خا، دال زبر دا، دال جبر دا، ذال زبر ذا، جال جبر دا. راز باللہ من الشیطان الرجیم. الرجیم بسم اللہ بسم اللہ الرحمن الرحمن الرحیم. الرحیم اعوذ باللہ من حمزہ زبر الشیطان. آ، حمزہ جبر با آ، زبر با، با جبر با، تا زبر تا، تا جبر دا، طا زبر طا، طا جبر تا، ظا زبر ظا، جوا جبر را، عین زبر ع، عین جبر آ، غین زبر غا، غین جبر گا، فا زبر فا، خا جبر فا، قاف زبر قا، کاف جبر کا، کاف زبر کا، کاف جبر کا.